Ouais, je t'attends de تضغط في المنوكال لنا نغية تنسو جم سنياتير واهي تضغط في اللاسن سشي كسو جندر سنياتير واهي آخر الغي وروان الساهان
وردسام يخل ولا رغم أن تكتب منك الوادي جاء خريطة ترمى سنة دينة هذا الشيء ديك دروبا وين ديك الحق وين رام مس فرنسا دينة تيغ هاك يعني ما دينة رام مس تيغ هاك يعني تزهر رام مس هاك يعني إنجة رام مس يض انتي ما الناس تزهر رام مس يض رام مس مالي يض ظهرها تغرد عن بركو أمك واني بال أمك واني هارت فلت النيف همم جام تبروجه تخدم من فلاس الفوق فوق عتين سسي وبدير بولا خرجنا ودي سيدا غيمت ولا رغم تكتب Mais qu'est-ce qui se passe? Ils ont signé sous la feuille de soirée. Mais ça fait combien de mois après les accords qu'il n'y a aucune avancée? Il n'y a aucune avancée dans l'application. Et l'Algérie n'est pas, les Mali n'est pas, on est en train de prendre les gens parce qu'ils sont des emprisonnés. Tout ça. Non, c'est le malheur.